شعللوا الحالات باسم شارك ضيا، بالمراجل لا تعز وبساميها. وش عذر الشاعر بان تقصيره، في تخرج صاحب فارق طيبة، ضبط النجمة تفخر بتقديره، زادها من هيبته عز وهيبة، رواض بيمنى صعيبات عسيرة، واركاز الجديد والحصري لدى استوديوهات أجمل زفات. لدى استوديوهات أجمل زفات. الجديد والحصري لدى استوديوهات أجمل زفات. لدى استوديوهات أجمل زفات. وش عذر الشاعر بان تقصيره، في الجديد والحصري لدى استوديوهات أجمل زفات. لدى استوديوهات أجمل زفات. من هيبته عز وهيبة، الجديد والحصري لدى استوديوهات أجمل زفات. لدى استوديوهات أجمل زفات. لتنفيذ الشيلات والزفات والقصائد الشعرية لكل المناسبات والأفراح، متخصصون في سحب الموسيقى. للطلب أو الاستفسار 00 966 530 400 459.